والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم. آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وصحابك يا سيدي يا نور الله. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. اللہ تبارک و تعالیٰ کے اور درود پاک صاحب اولاد نبی محترم شفیع معظم شافع روز جزا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ عالیہ ہدیہ عقیدت و درود و سلام کا نذرانہ پیش کرنے کے بعد سامعین کرام کے لیے اوج کمال شرف اعظم انتہائی بلند عزت اور سب سے بڑی کامیابی یہ ہے کہ خالق کائنات اس سے راضی ہو جائے. حقیقت میں یہی انسان کی منزل مقصود ہے اور محبوبان خدا عمر بھر یہی نعمت عظمیٰ حاصل کرنے کے لیے کوششیں کرتے رہتے ہیں. ہر انسان کی یہی کوشش ہے کہ میرا رب مجھ سے راضی ہو جائے، میرا خالق مجھ سے راضی ہو جائے، میرا رحمان مجھ سے راضی ہو جائے.